وري دوستو السلام عليڪم جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي اڄ سنڌي ادبي سنگت شاخ لوگاني جي دستوري گڏجاڻي پهرين دستوري گڏجاڻي ٿي گذري جيڪا اسان جي محترم شاهين سنڌي صاحب جن جي صدارت ۾ ٿي ۽ هن نئين سلسلي کي متعارف ڪرائيندي جيڪي دوست اسان جي گڏجاڻي ۾ شريڪ ٿيندا شاعر اديب انهن جي شاعري جيڪا پيش ڪندا ۽ اهو اسان هن طريقي سان رڪارڊ ڪري دوستن تائين پهچائينداسين. ان سلسلي ۾ شاهين سنڌي صاحب پنهنجي شاعري به رڪارڊ ڪرائي آهي. ٻين دوستن جيڪي به شريڪ ٿيا آهن انهن به پنهنجي شاعري پيش ڪئي آهي ۽ مان پنهنجو جيڪو هڪڙو غزل پيش ڪيو اهو توهان جي آڏو پيش ڪيان ٿو. درد اهڙا ته ڏي. درد اهڙا ته ڏي جي سهي به سگهان درد اهڙا ته ڏي جي سهي به سگهان هن دنيا ۾ پرين مان رهي به سگهان درد اهڙا ته ڏي جي سهي به سگهان هن دنيا ۾ پرين مان رهي به سگهان ٽوڙ دل جون ڀتيون ڊاهه به ايترو ٽوڙ دل جون ڀتيون ڊاهه به ايترو زندگيء ۾ وري جي ٺهي به سگهان. دل چوئي ٿي جتي رهه ڀلي تون اتي دل چوئي ٿي جتي رهه ڀلي تون اتي ايترو وڃ پري جو لهي به سگهان. السلام عليڪم سنڌي ادبي سنگت شاخ لونگاڻي پاران دستوري گڏجاڻي جو سلسلو شروع ٿي چڪو آهي نهايت سٺي ڳالهه آهي ۽ هڪ غزل پڙهڻ جو حڪم ٿيو آهي سو اوهان جي خدمت ۾ هڪڙو غزل پيش ڪيان ٿو. ان کان اڳ ۾ پنهنجو مختصر تعارف شاهين سنڌي، سنڌي ادبي سنگت شاخ ڳڙهياسين. غزل عرض آهي، دل تي چاهي آ هلي تون، ساهه تو ساهي آ هلي تون. دل تي چاهي آ هلي تون، ساهه تو ساهي آ هلي تون، منهنجو جيون تو بن جاني. منهنجو جيون تو بن جاني ڪجهه به ناهي آ هلي تون ساهه تو ساهي آ هلي تون دل ٿي چاهي آ هلي تون ڪيترو جيبو تو بن جڳ ۾ ڪيترو جيبو تو بن جڳ ۾ ڏک ٿو کائي آ هلي تون ساهه تو ساهي آ هلي تون دل ٿي چاهي آ هلي تون پنهنجو پنهنجو ناهي رهيو پنهنجو پنهنجو ناهي رهيو ڪو منهنجو سڏائي آ هلي تون ساهه تو ساهي آ هلي تون دل ٿي چاهي آ هلي تون شاهين مري متان اوسيئڙي ۾ شاهين مري متان اوسيئڙي ۾ وقت هي آهي آ هلي تون ساهه تو ساهي آ هلي تون دل ٿي چاهي آ هلي تون ساهه تو ساهي آ هلي تون. عليڪم دوستو اڄ سنڌي ادبي سنگت شاخ لونگاڻي جي گڏجاڻي ۾ شرڪت ڪري ڏاڍو مزو آيو ۽ هتي موجود جيڪي به شاعر دوست هيا اديب دوست هيا انهن جا اسماع ٻڌي ڏاڍو سٺو لڳو ۽ اڳتي جي لاء به اها ئي اميد ٿا رکون ته سائين مشتاق شاهه ان شاخ جي واڌاري جي لاء تمام گهڻي ڪوشش ڪندو رهندو.